بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ انشاءاللہ تہاݙی حیاتی ہووے، انشاءاللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں خوش تے آباد رکھے۔ دوستو، اڄ دعا فرمیسو، میرے نال میرا ہک نوجوان ہمسایہ منیر نامی نوجوان ٻچہ، جیندی ہک بیٹی تے ہک بیٹا ہے، او اللہ سائیں دے کول چلا ڳئے۔ کل اوندا ہک حادثہ تھئے مغل اعظم ہوٹل کول، لیاقت پور توں چنی گوٹھ روڈ دے اتے۔ دوستو، انتہائی افسوس ہے، اللہ اوندی مغفرت فرماوے، اللہ اوندے امانتاں دی حفاظت فرماوے۔ دعا دی درخواست ہے، انہاں واسطے دعا کریسو۔ تے ہک دا ہک ݙوہڑا جیڑھا انہاں دی یاد دے وچ میں عرض کریندا پیاں۔ توجہ چاہساں دوستو، جو جیڑھا نکھڑ ڳیا ہے کل میں توں، میکوں او انسان وسردا نہیں۔ جیڑھا نکھڑ ڳیا ہے کل میں توں، میکوں او انسان وسردا نہیں۔ میݙی جان توں جان نکل ڳئی ہے، میکوں میݙی جان وسردا نہیں۔ اوندے میں تے لکھ احسان ہن پئے، اوندا کوئی احسان وسردا نہیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نہیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نہیں۔ تے ایویں ہک ٻیا ݙوہڑا ݙیکھسو جو ہیں جاہ کوں ݙیکھ تے یاد امدے، اساں ہیں جاہ تے وی آئے ہاسے۔ اتھ ٻہہ تے قسماں چاتیاں ہن، اتھ ٻہہ تے حال ونڈائے ہاسے۔ اوں ٻیر تلے کجھ مٹی دے اساں کھیݙݨے یار بݨائے ہاسے۔ اوہا جا اے اݨ کھٹ ڈھول تے میں کجھ پیت دے پہر نبھائے ہاسے۔ اوہا جا اے اݨ کھٹ ڈھول تے میں کجھ پیت دے پہر نبھائے ہاسے۔ تے جیندے ماݨ میکوں ہر موڑ تے ہن، منہ میں توں موڑ تے ڳئے پیا۔ ہنجھ نال نی ݙسکیاں تہوں رکدیاں، میݙیاں آساں تروڑ تے ڳئے پیا۔ میکوں آہدا ڳئے میݙا جوڑ نیوی، بݨ غیر دا جوڑ تے ڳئے پیا۔ میں اݨ کھٹ جڳ تے کیا جیساں، روح بت کوں چھوڑ تے ڳئے پیا۔ میں اݨ کھٹ جڳ تے کیا جیساں، روح بت کوں چھوڑ تے ڳئے پیا۔ مسے روح کوں روح ہا راس آیا، پر سیت کوں راس نی آیا۔ میݙی روح کوں، مسے روح کوں روح ہا راس آیا، پر سیت کوں راس نی آیا۔ میݙی روح کوں روح توں دور کیتس، ہس میں تے ظلم وسایا۔ نی روح بن میݙی روح رہندی، ہا روح کوں روح دا سایا۔ ایجھی اݨ کھٹ نکھڑی روح روح توں، نسی کھڑ تے چا مکلایا۔ ایجھی اݨ کھٹ نکھڑی روح روح توں، نسی کھڑ تے چا مکلایا۔ دوستو، ویڈیو چنڳی لڳے تاں چنڳے تے سوہݨے کمنٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو، کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ آئندہ ویڈیو تک اجازت، تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ آف تحصیل لیاقت پور۔ السلام علیکم۔